تہاݙی یوٹیوب دی کتنا ارننگ ہے؟ کیوں ݙساں؟ توں شام دا تے ڈکیٹی مار ونڄیں۔ کہیں نہ، پچھدا پیاں۔ کیوں بھئی، وجہ؟ توں میرے کول پھلا شوق نال کندی ہیں جی آ۔ اچھا، تہاݙا مکان رک ڳئے؟ مکان رک ڳئے، مکان رک ڳئے، سارے پچھوں لڳ پئے جی۔ بھڑدی کیوں پئی؟ میں رکوائی کھڑا کیا؟ تساں جو سارے پچھوں لڳ پئے، آر جے مہوی دا مکان بݨدا پیا ٹھر ڳئے۔ پتہ ہے کہیں دی تے نظر لڳی ہے، نظریلیں دی۔ اساں تاں نظر کینسے ماری، خوش تھیوں۔ بد نظریں دی نظر نہ لڳے، کرم کریں رب سائیاں۔ واہ۔ واہ کیا بس، 5 روپے جیو تے نہ ملدے۔ اچھا، کن صاف کر پہلے۔ اے با کر۔ صاف ہن۔ کائے نہیں صاف، میل میکوں نظردی پئی ہے، توں کیویں آہدی صاف ہن؟ صاف تیری ناں کی دے وے۔ رومانٹک۔ ہاں۔ راہ ریتڑے ہن توں نازک ہئیں، راہ ریتڑے ہن توں نازک ہئیں، میݙی ساہ دی ݙور تے ٹردا ڄل۔ واہ۔ توں قدم رکھیں دل دھک تھیوے، دھڑکن دے شور تے ٹردا ڄل۔ جے اکھ توں ونڄݨائیں دامن تئیں، میݙی ہنج دے زور تے ٹردا ڄل۔ نہ ݙیکھ ارشاد میں کتھ ڈھہہ پیاں، توں اپݨی ٹور تے ٹردا ڄل۔ السلام علیکم ناظرین، اڄ ڈیرہ غازی خان دی مشہور یوٹیوبر آر جے مہوش دا کریندے پئے سے انٹرویو۔ کجھ سوال ہن، انہیں سوالیں دا انہیں کنے گھنسوں جواب۔ السلام علیکم آر جے مہوش۔ وعلیکم السلام۔ تہاݙے کنے تھوڑے جئیں سوال پچھݨے چند، ناراض تے نہ تھیسو؟ نہ بھیا، پچھ سڳدے وے۔ اچھا، تہاکوں کمنٹ کیتی پوندن گندے گندے، ایندی کیا وجوہات ہے؟ لوگ تہاکوں غلط کمنٹ کیوں کریندے؟ ہزاریں دی تعداد تے چنڳے چنڳے کمنٹ آئے کھڑے ہوندن، جیڑھے گندے کر ویندن، او پتہ کیوں کر ویندن؟ کیونکہ او آپ تے کر کما نہیں سڳدے، او انہیں کوں اے تکلیف ہے بھئی اے چنڳا کمیندی کھاندی کیوں ودی، انہیں کوں آپ کوں گھروں شناختی کارڈ تے ٹکر ملدے، ہیں ڳالھوں غلط کمنٹ کر تے، میکوں تاں لڳدے پیکج ہی پتہ نہیں کتھوں لویندن او۔ اچھا، انہیں کوں چلو اللہ پاک ساریاں کوں ہدایت ݙیوے۔ تہاݙے کنے ہک ٻیا سوال ہی ہے کہ تہاݙی یوٹیوب دی کتنا ارننگ ہے؟ کیوں ݙساں؟ توں شام دا تے ڈکیٹی مار ونڄیں۔ کہیں نہ، پچھدا پیاں۔ کیوں بھئی، وجہ؟ توں میرے کولے ادھ منگ گھنے، ولا اونویں مہنگائی دا دور ہے، ہر کوئی جیڑھا کوئی پچھدے ولا او منگ گھندے ادھار، ولا ادھار جیلے منگدن ولا واپس نہیں کریندے، ایں معاملے چپ۔ اچھا، یوٹیوب ارننگ دے بارے نہیں وے ݙس سڳدے؟ کیوں ݙساں؟ کوئی میرے نال ویڈیو بݨوا گھندے، میں کہیں کوں ݙساں؟ اپݨی محنت کریندی ودی، جتنا کمیندی ہاں، تہاکوں کیا ہے؟ مقصد ہے گھٹ کنے گھٹ ݙس تے ݙیو ایویں۔ گھٹ کنے گھٹ ایہو ہے جیڑھا تیݙا 6 مہینے 100 ڈالر پورا نہیں تھیندا پیا۔ میݙا تاں ڈالر پورا نہیں پیا تھیندا۔ ہاں۔ تے اچھا، ساکوں اے ݙسیسو کہ تہاݙے سبسکرائبر کتنا نی ٹائم؟ 1,42,000۔ اچھا، فیس بک پیج تہاݙے کتنا چلدے پن ذاتی؟ میݙا ہک ہی فیس بک کائنی پیج چلدا پیا، جیڑھے جہان دے دلے اٹھین ہنے میݙے پیج ناں دے، جیڑھے میݙے ناں دے پیج بݨی پن او دلے ہن۔ غیرت ہووے ہا تے کہیں دی دھی بھیݨ کوں تنگ نہ کرے نا۔ ہیں علاقے چوں میݙے نکے نکے ٻال ہن، میݙا احساس کرے نا، لیکن اے دلیاں والا کم دلے ہی کر سڳدے ہن۔ توں اے چیز ݙسا، سارا ݙینہہ تیریاں کھاوݨ والیاں ویڈیو ونڄن، کہیں ویلے چاول، کہیں ویلے افطاری، کہیں ویلے کیا، کہیں ویلے گوشت، موٹی تاں کینویں تھیندی، کیا وجہ ہے ایندی؟ میکوں ساڑ ڈھیر ہے، میں سڑ سڑ تے موٹی نہیں تھیندی۔ اچھا، ساڑ دی وجہ کیوں؟ ہاں، میں سڑول ہاں۔ اچھا، زیادہ کھاوݨ دے وچ تہاکوں کیڑھی چیز پسند ہے؟ پلا، جیڑھا ڈیلی ݙیہدے پیو۔ مرکا شام دا گھر اچ پکیندی ہاں، شام دا گھر اچ پکیندی ہاں، ولدی ݙینہوار اڳلے چاول میرے فریج اچ لاتھے ہوندے نے، میں ٻالیں کوں بھل تے 5 روپیہ ݙے کھڑدی ہاں، ملی ونڄو ریڑھی توں ہک شاپر گھدی آؤ میرے جوڳا۔ چاول مقصد ہے تہاݙے پلا شوق نال کھاندی ہاں جی ہاں۔ واہ، واہ۔ اچھا، سبزیاں وچوں؟ سبزیاں وچوں ساریاں سبزیاں شوق نال کھاندے سے، صرف کدو اتنا نہیں چنڳے لڳدے، کدو ساݙے گھر وچ اتنا نہیں پکدے، باقی ساریاں سبزیاں الحمدللہ شوق نال کھاندے سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اچھا، ساکوں اے ݙسیسو کہ تہاݙا مکان کتنے تک پہنچا ودے، رک ڳئے، کیا ہے؟ میکوں تاں لڳدا تہاݙا مکان رک ڳئے۔ مکان رک ڳئے، مکان رک ڳئے، سارے پچھوں لڳ پئے جی۔ بھڑدی کیوں پئی؟ میں رکوائی کھڑا کیا؟ تساں جو سارے پچھوں لڳ پئے، آر جے مہوش دا مکان بݨدا پیا، ہݨ ٹھر ڳیو، ہݨ رک ڳئے وچ کم، پیسے کائنی، مک ڳئے۔ اچھا، پیسے کائنی، ہاں۔ مک ڳئے۔ ہݨ یوٹیوب دی ارننگ آندی نہیں پئی؟ یوٹیوب دی ارننگ آوسی 28 کوں، ولا جیڑھے گھر دے خرچہ سودے چوں جلا ݙیکھسوں جیڑھا 40، 30 ہزار بچسی، پچھے ولا 30، 40 ہزار نال کیا بݨدے؟ ہݨ توں ایندا مقصد ہے میکوں آکھݨ چاہندی پئی۔ پتہ ہے کہیں دی تے نظر لڳی ہے، نظریلیں دی۔ اساں تاں نظر کینسے ماری، خوش تھیوں۔ بد نظریں دی نظر نہ لڳے، کرم کریں رب سائیاں۔ واہ۔ واہ کیا بس، 5 روپے جیو تے نہ ملدے۔ اچھا، ہک کوئی ݙوہڑا سݨا ݙے۔ پکی ڳالھ ہے، سݨا ݙیواں؟ میں جیلے سݨایا توں رووݨ نہ پئے ونڄیں۔ میں نہیں روندا۔ اچھا، کن صاف کر پہلے۔ اے با کر۔ صاف ہن۔ کائے نہیں صاف، میل میکوں نظردی پئی ہے، توں کیویں آہدی صاف ہن؟ صاف ہن، کن صاف ہن، سݨا۔ میل میکوں اتھاؤں نظردی کھڑی، کیویں صاف ہن؟ اے گھن صاف کر، تیلا مار۔ کن نہیں، پردے ختم تھئے ویسن۔ اونویں ہی کائے نہیں بچے کھڑے، گھن صاف کر پہلے۔ مرکا کن صاف نہیں کریندے، ݙوہڑے سݨدن۔ جیڑھا ہی سݨدا پئیں ٹائم اپݨے کن صاف کر ٻہو۔ سݨاواں؟ ہاں، انہیں کوں آکھ تساں چینل کوں مزاحیہ سݨسو، سیریس سݨسو، رومانٹک سݨسو؟ اچھا، مزاحیہ، رومانٹک، سیریس، مقصد ہے تہاکوں مزاحیہ ہی آندے ہے؟ جی، جی، الحمدللہ۔ پہلے مزاحیہ شاعری سݨا ݙیو۔ میں مزاحیہ نہیں سݨیندی، میݙی مرضی ہے، میں نہیں سݨیندی۔ ایہی ڳالھ مزاحیہ ہے، میں سمجھ۔ ہاں۔ اچھا، او ٻئی سݨا ݙیو، کیڑھی ہے؟ کیڑھی؟ تریجھی جیڑھی ناں گھدے وے۔ رومانٹک۔ ہاں۔ راہ ریتڑے ہن توں نازک ہئیں، راہ ریتڑے ہن توں نازک ہئیں، میݙی ساہ دی ݙور تے ٹردا ڄل۔ واہ۔ توں قدم رکھیں دل دھک تھیوے، دھڑکن دے شور تے ٹردا ڄل۔ جے اکھ توں ونڄݨائیں دامن تئیں، میݙی ہنج دے زور تے ٹردا ڄل۔ نہ ݙیکھ ارشاد میں کتھ ڈھہہ پیاں، توں اپݨی ٹور تے ٹردا ڄل۔ ماشاءاللہ، ݙوہڑا بہترین آ، زبردست آ۔ کوئی فنی سݨا ݙے۔ ولا اڳوں تے نہ ودھ۔ اچھا، ہک ٻیا سݨا ݙے چلو۔ ولا اڳوں تے ݙیکھو، ݙٹھی مارکا ولا اتھاں اڳوں تے ودھݨ پئے ویندن ولا۔ ہک آخری ݙوہڑا ہووے، اخیری ہووے۔ اخیری ہووے۔ تیرے بعد قیامت ہے، قیامت والا ݙوہڑا ہووے۔ اچھا، سوچ گھناں۔ میݙے کیمرہ مین والا آپشن۔